بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 30 تاریخ جمادی الاول دی، 22 تاریخ نومبر دی تے 5 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو گھر کنوں میں تہاݙی خدمت وچ پیش پیا کرینداں۔ کل تہاکوں ݙسیا ہم، رات ساری سفر دے وچ گزری ہے، تھکاوٹ ہی تہاکوں نظر آوسی، لیکن میں کوشش کریساں کہ انرجی نال ڳالھ کراں تہاݙی خدمت دے وچ۔ دعائیں منگیاں نے میݙے سفر بخیر واسطے۔ الحمدللہ تہاݙے دعائیں دے صدقے میں خیر صلا نال گھر پہنچ ڳیا۔ اڄ دی ویڈیو جیڑھی ہے، اے ویلا منڈا ہوراں دے متعلق نہیں۔ اڄ دی ویڈیو ویلا منڈا دے ابے دی جان دی قیمت، چار بندے جیڑھے مر ڳئے ہن، انہیں دے بارے ہے۔ اتھوں دے مقامی لوگیں کنوں معلومات گھدن سے، مقامی صحافیاں کنوں معلومات گھدن سے۔ ݙسیسوں کہ بندے کون ہن، کریندے کیا ہن، کوئی انہیں دا کرمنل ریکارڈ ہی ہا، انہیں کوں جو بھن ݙتا ڳئے، انہیں وجوہات کیا تھی سڳدین، ایندے اتے میں اڄ ڳالھ کریساں۔ میں ڳالھ اے کرݨ چاہنداں، میکوں اے حیرت ہے کہ ڈیرہ غازی خان دے صحافی جیڑھے ہن، او خاموش کیوں ہن؟ لوگ ایں ڳالھ تے احتجاج کریندے پئے ہن کہ یار، اے بندے شادن لنڈ دے نہیں، اے بندے تونسے دے ہن، ساݙے شادن لنڈ کوں بدنام نہ کرو۔ وئے اللہ دے بندے، پہلے اے ݙیکھو کہ او انسان تے ہن، جتھوں دے ہی ہن، انسان تے ہن۔ ہݨ میں جیویں تہاکوں ݙسیے، کل 4:30 وڄے انہاں دا نماز جنازہ ادا کر ݙتا ڳئے۔ ہݨ اے چار بندے ہن کون؟ کیونکہ آفیشلی نہ پولیس ݙسیندی ہے، نہ کوئی ٻیا ݙسیندے۔ سوشل میڈیا دے تھرو جیڑھے ہن ڳالھیں ملدیاں، پر میں جیویں تہاکوں ݙسیے، میݙے سورسز جیڑھے ہن اتھاں دے مقامی ہن، مقامی لوگیں میکوں ݙسیے۔ ہک ہے نوید ولد اللہ بخش، ݙوجھا ہے محمد سلیم ولد محمد بلال، تریجھا ہے جمشید ولد محمد اقبال، چوتھا بندہ ہے انہاں دے وچ مدثر ولد اسحاق۔ اے میں تہاکوں ݙسی ڄلاں کہ ہک چاچا ہے، ݙو بھتریجے ہن، ٻیا ہی کوئی انہاں دا سوتر ملیر ہے، قریبی ہے۔ ولا ہݨ اے شودے مارے جو ڳئے ہن، ݙیکھݨا اے پوسی کہ اے ایں کم کار والے ہن، انہاں دا کوئی کرمنل ریکارڈ کائنی۔ انہاں دے اتے ہک ککڑ چوری کرݨ دا وی پرچہ کائنی، کہیں قسم دا کوئی الزام کائنی۔ علاقے والے ݙسیندن کہ اے بندے محنت مزدوری کریندے ہن، محنت مزدوری کر کر اپݨا گھر چلیندے ہن۔ اے اتھوں ویندے ہن مزدوری دی نیت نال لاہور، جیڑھا کجھ گھر والیاں کوں پتہ ہے۔ ہݨ اے خبر اچانک گھر والیاں دے واسطے بجلی بݨ تے ڈٹھی ہے انہیں تے کہ ساݙے بندے ایں کم دے وچ ملوث۔ انہیں دا دماغ نہیں پیا منیندا کہ بھئی ایں تھی سڳدے۔ اے اصل دے وچ ہن بیٹ الیاݨی دے بندے، قوم ہی انہیں دی الیاݨی ہے۔ کوئی نور پور ہے، ہوں کنوں پوادھ والے پاسے جیڑھا ہے انہاں دا گھر ہے، تے دریائے سندھ کنوں 10 یا 11 کلومیٹر پچادھی پاسوں انہاں دا اے جیڑھا بیٹ الیاݨی ہے، جا ہے جیڑھی انہاں دی اتھاں، اے اتھاں دے رہائشی ہن۔ جیویں میں تہاکوں ݙسیے، کل انہاں دا جنازہ ہی پڑھیج ڳئے، ایویں سمجھ گھنو کہ چارے جنازے ہکے گھر دے ہن۔ ہݨ پولیس والے سہرے پئے پیندن، حاجی صادق ملاݨا ہی سہرے پیا پیندے۔ تے او جیڑھا چار گھریں دے وچ ماتم ہے، اوندا ہی کوئی پاند ݙیسی، اوندا ہی کوئی ݙسیسی۔ کیونکہ ویلا منڈا ہوریں کوں ہکو سافٹ ویئر they وچ فائل پا ݙتی ڳئی ہے کہ تساں حکومت دی تعریف کرو، تساں اداریاں دی تعریف کرو، تساں ٻی کہیں ڳالھ دے اتے ڳالھ نہیں کرݨی۔ ولا ہن اتھوں دے صحافی، میڈیا والے یا یوٹیوبر سمجھ گھنو، جیڑھا اٹھدے مائیک، موبائل، کیمرہ چا کریں ویلا منڈا دے گھر پہنچ ویندے۔ ویلا منڈا ہکا فائل، جیویں آکھیم تہاکوں، اوندے سافٹ ویئر لڳی کھڑی ہے، او ہر کہیں کوں ایہا ڳالھ کریندا کھڑے، میں شکر گزار ہاں محترمہ مریم نواز شریف صاحبہ دا۔ اوندے بعد پولیس دے ادارے بڑا کم کیتے، بڑی جدوجہد کیتی ہے، ساݙے ابے کوں صحیح و سلامت گھر آن ݙتا نے۔ ایندے علاوہ کوئی ڳالھ کائنی کرے۔ ݙسیا کائنی کہ اساں کتنی پیسے بھرین، پیسے بھرے ہن، کائنی بھرے۔ یا جیڑھے او غریب مارے ڳئے ساݙے ابے دے عوض، او کون ہن؟ او حق دے اتے موئن، ناحق موئن؟ اے جیڑھا ہے نا ڳالھ انہیں کہیں دے نال نہیں کیتی۔ نہ میں حیران ہاں کوئی صحافی پچھدا پئے انہاں کنے۔ کوئی صحافی، کوئی کیمرہ مین، کوئی یوٹیوبر اتنی جرات کرے ونڄے پیا اتھائیں جتھاں انہیں غریبیں کوں ماریا ڳئے۔ آخر اتھائیں تاں لوگ وسدن۔ اتنے ہی کوئی چندر دے واسی ہن۔ ونڄو، اتھوں دے لوکیں کنے پچھو کہ اے لوک کتھاں رہندے پئے ہن، کیڑھا مکان گھدی کھڑے ہن، انہیں دیاں کوئی ایکٹیویٹیز انہیں دی نظر دے وچ، یا مقابلہ جو تھیا ہوسی، کوئی گولیاں چلیاں ہوسن، کوئی فائرنگ تھئی ہوسی، کہیں آواز ہی ادا سݨی ہے، کائنی سݨی۔ اوݙے منہ کوئی کائنی کریندا۔ سارے آ تے ویلا منڈا دے در تے ویڈیو بݨاوݨ شروع تھی ویندن، ہوندا موقف پئے گھندن، ہوندے نال الیندے کھڑن۔ پنجاب پولیس واقعی قابل فخر کم کریندی ہے اور ٻہوں ساریاں کامیابیاں انہیں سمیٹن، ایندے وچ کوئی شک شبہ کائنی۔ حکومت وی جیڑھے ویلے نوٹس گھن گھنے، کہیں معاملے دا پین گھن گھنے، او حل کر گھندی ہے حکومت۔ حکومت ݙاڈھی ہوندی ہے۔ لیکن یار، اے سمجھݨ ضروری ہے کہ انہیں بندے کوں مار ݙتا ڳئے، او چار انسان ہن۔ ابا ہر کہیں دا اہم ہوندے، ہر کہیں دا قیمتی ہوندے، اوندے واسطے جان ہی قربان ہوندی رہندی ہے۔ ایہی کہیں دے ابے ہوسن، ایہی کہیں دے پتر ہوسن، ایہی کہیں دے بھرا ہوسن، انہیں دا ہی خاندان ہوسی۔ پتہ نہیں اے اپݨے خاندان دے واسطے کتنے اہم بندے ہن۔ انہیں دے نہ ہووݨ دے نال او خاندان دے اتے کیا گزرسی، اے تاں کہیں کائنی سوچا۔ ایں سوال کوں ڈسکس ہی کہیں کائنی کیتا۔ اے ہک ویلڈ کوئسچن ہے، اے ہر کہیں کوں ڳول پھول کرݨی چاہیدی ہے۔ میں ٻہوں سارے اتھوں دے مقامی معتبر صحافیاں نال، لوگیں نال گفتگو کیتی ہے۔ یقین کرو، کوئی ہک بندہ ایسا کائنی جیڑھا آہدا ہوئے اے بندے میلے ہن۔ انہیں کݙاہیں کوئی ووئے توئے کیتی ہوئے کہیں دے نال، یا کݙاہیں کہیں دی ککڑ دا انڈا چاتا ہووے۔ یار، اغوا اے جیڑھا کم کرݨ، مطلب، یا تے انہیں کوں کہیں بندے کیتے استعمال۔ ہݨ جیڑھا استعمال کرݨ والا مین کریکٹر ہے، اونکوں سیو کرݨ دے واسطے انہیں غریبیں کوں مار ݙتا ڳئے۔ کوئی ایندی آخر ڈیٹیل آوݨی تے چاہیدی۔ انسان ہن یار، انسان دے ٻچے ہن، انہیں کوں جو مار ݙتا ڳئے، کوئی نہ پچھ سڳدا ہوسی شاید، اساں وی نہیں سے پچھ سڳدے۔ اچھا، میں ہݨ ٻی ہک ڳالھ کرݨ چاہنداں کہ سہرے پا گھدن ویلے منڈے نے، مبارکیاں جھلیندا ٻیٹھے، مٹھائیاں تھیندیاں پئن، خوشی ہے، سارا کجھ ہے پیا، لیکن ویلا منڈا صاحب، میں ہوواں تہاݙے ابے دی جاہ دے اتے، میں ایں قیمت دے اتے رہائی قبول کائناں کراں ہا۔ میں بے شک اہم ہاں، میݙا بے شک قد کاٹھ ہے، لیکن میݙا عوض چار انسان نہیں تھی سڳدے۔ اے جیڑھی بھاری قیمت یار تہاݙی خوشی دی، اے مہانگا سودا مطلب ہے۔ کیوں؟ کوئی انٹلیکچوئل ہا، کوئی ایٹمی سائنسدان ہا جینکوں بچاوݨا ہا، یا کوئی مبلغ ہا دین دا، کوئی اے جیڑھی شخصیت ہے، اتنی اہم شخص ہا کہ جیندی بازیابی بغیر چار انساناں کوں مارے ہوئے نہ تھی سڳدی ہئی۔ چار انسان مر ڳئن، چار گھریں دے وچ ماتم ہے ایں ویلے۔ میݙا خیال ہے ایندی ضرورت کائنی ہئی۔ انہیں تاں تہاݙے ابے کوں کوئی مطلب ہے جھریٹ ہی کائنی ݙتی۔ تہاݙا ابا تاں نویں کپڑے پا کریں تے لکاریں، سویٹر، کپڑے ویڑھ کریں تے بہترین بݨ کریں تہاݙے سامݨے پیش تھئے۔ اونکوں کوئی زخم ݙتے نے، اونکوں کجھ آکھے نے، کجھ کائنی آکھیا۔ تے اتنے شریف ڈاکوئیں کوں یار جان کنے نہ مارݨا ہا کم از کم۔ انہیں کوں گرفتار کرو ہا، جیڑھی گھیل گول بݨدی ہے انہیں دی کرو ہا۔ اے جیڑھی سزا انہیں کوں نہ ݙیوݨی ہئی۔ باقی ویلا منڈا صاحب، تہاکوں یاد ہوسی، تہاکوں میں یاد ݙیوائی ڄلاں۔ تہاݙی وجہ شہرت پل دے اتوں رکشہ ٹپاوݨ نہ ہا۔ تہاکوں جیڑھی شہرت ملی، ڈیرہ غازی خان دے سبب ملی ہے۔ تساں جیڑھا ویڈیو دے وچ ڈیرہ غازی خان والے لوگیں کوں کرٹیسائز کریندے پئے ہاوے، اوندے اتے ڈیرہ غازی خان والے ایکشن گھدا۔ تساں اپݨی ہک ویڈیو دے وچ آہدے پئے ہاوے کہ تساں 2 مہینے گھر وچوں نہ نکل سڳے ہاوے۔ ایہی وے او ڈیرہ غازی خان۔ سہرے پا گھنو، مبارکیں جھل گھنو، سارا کجھ کر گھنو۔ میں ولا ہک دفعہ آہدا پیاں کہ او اپݨے گھر دے واسطے اہم ہن لوگ جیڑھے مر ڳئن۔ انہیں دے وی بھرا ہن پئے، انہیں دی وی برادری ہے پئی، انہیں دا خاندان ہے پیا، انہیں دی قوم ہے پئی۔ اے تے ہک حقیقت ہے نا کہ تہاݙے ابے دے عوض چار انسان تاں مارے ڳئن۔ تساں ذاتی طور دے اتے سمجھݨ دی کوشش کرو، ڳولݨ دی کوشش کرو کہ اے بندے مارے جو ڳئن، اے واقعی قصوروار ہی ہن یا ایویں کہیں ہندے وچ بھینٹ چڑھ ڳئن۔ تساں تاں حالی اپݨی خوشی وچ خوش ہو، تساں سہرے پاؤ، مٹھائیاں کھاؤ، مبارکیاں جھلو، لوگیں دے نال کھل بٹ کرو، ولاگ بݨاؤ، پیسے کماؤ۔ لیکن میں اے گزارش کیتی ونڄے کہ تساں اپݨا خیال رکھیا کرو۔ ہݨ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، اے خوشی تہاݙی تا دیر سلامت قائم رہے۔ تے او جیڑھے چار بندے مر ڳئن، میں انہیں دے واسطے تعزیت کرینداں، انہیں دے لواحقین دے نال ہی افسوس دا اظہار کرینداں، کیونکہ جب تک میکوں ݙسیا نہ ویسی کہ او شودے کیوں مارے ڳئن، مارے ڳئن، واقعی انہاں دا قصور ہا، او تک تعزیت بݨدی ہے، او تک افسوس بݨدے انہاں دا۔ اللہ تعالیٰ انہیں کوں جنت اچ جا ݙیوے، انہیں دے لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ اللہ تعالیٰ میݙے ویڈیو ݙیکھݨ والیں کوں خوش رکھے۔ سلامت رہو، وسدے رہو، جتھ پیر ہووے اتھے ہی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں ول ملسوں کہیں ٻئی ویڈیو نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔